الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. في صحف مكرمة مرفوعة مطهرة بأيدي سفرة كرام بررة. وقال النبي صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. وقال النبي صلى الله عليه وسلم: أصحابي كالنجوم بأيهم اقتديتم اهتديتم. وقال الله تعالى في مقام آخر: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. شاہکار دست قدرت ہے جمال مصطفیٰ کہ چشم عالم نے نہیں دیکھی مثال مصطفیٰ. اللہ اللہ عظمت اصحاب و آل کی وہ تھے بدر مصطفیٰ، یہ ہیں ہلال مصطفیٰ. سر سے لے کر پاؤں تک تنویر ہی تنویر ہے، جیسے منہ سے بولتا قرآن ان کی وہ تقریر ہے. حسن مصطفیٰ کو دیکھ کر سوچتی تھی یہ دنیا، وہ مصور کیسا ہوگا جس کی یہ تصویر ہے. تمام تعریف و توصیف حمد و ثنا بزرگی پاکی اللہ جل شانہ کے لیے. درود شریف آقا انعامدار تاجدار ختم نبوت راحت العاشقین مراد المشتاقین سید الاولین و سید الآخرین میرے اور آپ کے پیارے پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات پر پڑھنے کے بعد انتہائی واجب الاحترام عزیزوں بھائیوں دوستوں، یہ مہینہ رجب المرجب کا مہینہ ہے اور ہم مسلسل 3 جمعوں سے خلیفہ چہارم امیر المومنین داماد رسول شوہر بطول والد حسن و حسین شیر خدا فاتح خیبر سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ کی نسبت سے آپ کا مقام، آپ کا مرتبہ، آپ کی فضیلت